ہاں، واہ، بالام بدے، چاولی آرتی۔ بچکا رد کو دوستا، چاولی آرتی۔ اے نو ترا کوام کارش داتا؟ مشینے۔ چون انت پسے گوشت، سمیع اللہ؟ بس برابر ہیں۔ چون ریک گرم ہے وہاں؟ ریک گرم ہے۔ ریک بھائی لاڈے ہیں۔ ابھی بلوچ ورگا تیار کریں۔ اے سر ڈنے ویو۔ آ کجام نظارہ۔ اے بوتا منی چار۔ جان من ٹیسٹ ششت نہیں، فاسٹ ششت۔ وتار ششت۔ باز پکنک جتا انگے بلے پکنک مٹ نبی۔ پکنک مرچی سک مزہ۔ ٹیٹ ہے با۔ سلام پارٹی، امید ہیں شما دراہ وش برابر ہے۔ عام ٹائم اگا پکنک بین نبی، بلے عید دے پکنک و لازمی ہے۔ انچو ما گوں وتی سنگت یک پلین بنائیں کہ عید دے اولی روچ ما پلین بنائیں کہ بھئی باندا دومی روچ ما روان پکنک آ۔ بلے مرچی عید دے پنچمی روچ انگا پکنک نبو۔ گڑا اے حساب ما گو بارے پکنک بین نبی، ما بھئی ڈیسائیڈ کو پدا وتی دگہ اس یک ٹیمے گوما سنگتانی گوما پلین کو کہ مرچی ما لازم پکنک رواں۔ اور مرچی ہمراہانی گوما ما شمارا انٹروڈیوس کناں، بلے انو کہ موسم گرم ہے، بازار درتکگاں، ہمراہ میں دیما اوشتاتگاں، یعنی سینکل کم مسئلہ ہے۔ فی الحال گم بے گم۔ ٹیم 12:30 گوستا بے وقت ہیں اور ما وتی لوکیشن ساری چی سیٹ کوتا، مارا معلوم ہے کہ ما اودا برواں۔ انو تقریباً مئے وتی علاقہ ء ہپت ہشت انچیں گروپ کہ پکنک ء ساری ء شتا، مطلب انو کوہ ہاں۔ اور باریں دگہ چنچو بازیں مردم بیتے، مطلب درائیں مین لوکیشن کہ ہستیں آ بک آں۔ نو ما ٹرائی کنیں کہ مطلب یک شتریں چی شتریں لوکیشن مارا برسی اور گرم ہے کہ ٹائم بھی باز شتا۔ سینکل کے مسئلہ ہے، ہمشی مسئلہ کو چکگان نیما۔ فی الحال گپ چیوڑے چشمہ چمہ کلا سر چادر بڈائیں گرم سک۔ ما چودا لوگا چہ درتکا تاں 12:30، ما تقریباً 1:20 ء سر بوتاں۔ راہ دراہ خراب اتاں، پرچا ہور بوتا۔ اے انچو راہ چٹ دگہ جاگہ بوتگاں، نو دگہ جاگہ یا پورا اگر بگر ہمیں آپا خراب کتگاں۔ اے جاگہ کہ ہستیں سیدران یا جپتان ما پکنک کتگا لاسٹ ٹائم ما اتکگتاں۔ ہمیں غریبوں کا سیفل خان مارا گونا، پٹھانی چائے ما گوشوں دا، پٹھانی ہلکیں۔ اور یہ جاگہ کہ ہستیں سیدران ہے، انو ما اے کڈو تو پکنک کنگا۔ یہ کڈو ایک خاصے نام ہے۔ چی گوشیں شرا؟ چی گوشیں وہاں؟ چی گوشیں وہاں بشرا؟ واحد۔ واحد کڈو، من نزانی واحد کے۔ واحد ڈگار مالک ہے، ڈگار انگن دے نا۔ یہ چونی مطلب ادائی آفار چھوٹا، یہ ڈگار مطلب کشتگاں وار روداں تو گوشتش کنے۔ ہاں۔ مطلب گلہ وغیرہ کہ دور داتا ہے دا، پدا اور بوتا، ہمیشہ انو رستگاں۔ بلے نو مرچاں ادا سولر جتا اور پرچا زیادہ سک دیر اور نہ بوتا، نو تقریباً سال یا قریب اور نہ بوتا۔ انو ہفتگے بھی ڈیلی اور بوگا اور زی اور نہ بوتا، مرچی اور نہ بوتا۔ اور ہمیشہ پیری عید آخری روچ بوتا۔ فی الحال ہمیشہ انو ٹیم، اگم ٹیم با انو ما بوشین، ٹیم سر 2:40 ہیں۔ 4 ساری ورگ تیار نبی، پتہ پاسی گوشت۔ فی الحال ہمیشہ ما چو ویلوگ بنائینگاں، فوٹو کشگاں اور کاری بھی کاری کناں، اگر ورگ تیار بھی گڑا پدا مرندا۔ اور میں پکنک ساری کڈوے تو کہیں کہ سامان وغیرہ چیز سارا ترتیب کناں، شمارا پیش دارا۔ یہ میں میل لیں بھائی۔ گاڈرے ما، بھائی سسٹم بچا۔ اگر شما پکنک کائے درسن چی ساری اولی کار ہمیش انت کہ داروک وغیرہ چنگ اور ایشانی سیٹ کنگ۔ دار چنگ ء بعد دومی میں کار ہمیں بیتیں کہ رودوک اچھی لوئی وغیرہ مارا گوں ایشانی شودگ اور آرت وغیرہ ایشانی تر کنگ، گوشتانی تر صاف کنگ اور ایشانی پر کنگ۔ ما کان گوں بیار چیوریں کہ میں وارت، ما وا چاولی آرتی زرتا۔ اور نو باریں سکل شو انگو بلوچانی ہلکا وڑی کنگا، وڑی بھی آو اگا وڑ نبو گڑا ای پاچگی پرانی بھی نبی، پرانی بکن اشکیں سنگی بی، آکی بی۔ اور انگت دگہ ایک آپشن ہستیں، پرانی چی علاوہ تاپگی بوت کن، بلے تاپگی میگم نبین۔ ہاں، وہاب حالاں بدے، چاولی آرتی۔ بچکر آت کو دوستا چاولی آرتی۔ گڑے پرانی بی۔ گزارہ کناں، بچ ہو بی۔ بچک سینکلا پمپ کنگا۔ اوہو۔ ہاں بھائی۔ آرتا ہو تو؟ واہ بھائی۔ شیر بچک آرتی آورتا بھائی۔ ما وہ اقبال آ دگہ دی، ما اقبال۔ ہر چادر تلے داتگا۔ بس ہر چیز مکس اش کے شر ہے۔ جگاڑی بو۔ بسم اللہ۔ جلدی کنے ہو۔ گپ چو اے وڑا ہیں، پرانی آس ادا تیار ہیں، برابر تو ٹماٹر وغیرہ کوٹتگاں۔ گوشتا بھی کوٹگاں اور پدا شودنتے آرت والا ماگو مچین چاولی آرتے پرانی بھئی نبی۔ اس کی سنگی بیتے، ریکی بیتے، اگا بے بچے نظاری وغیرہ مارا گون نے۔ نو بچکا بھئی آرت آو گل نہیں۔ نو ہمیشہ بارے آرت وغیرہ تر کرن درائیں پروسیس چلیتے۔ پدا ایشی بعد نو ورگ تیار بی، ورگ پروسیس شمار پیش دارا رندا گڑا۔ نود بھئی میں واحد بچک کے مرچی درساں چہ گیشتر محنت کتا۔ نود بچار مشین ایران دا، وہاب بلوچ ورگا تیار کنگا ہیں۔ پرانی جلا پریں اور ای سر ڈنے ویو۔ آ، کجام نظارہ۔ وہاب بچے کڈو بن ندے کہاں آؤ۔ مرچی میں کوک کے ہستے ہیں، وہاب ہیں۔ وہاب چون ہم بارے؟ چی، او دو نارشت پر ادا چی ہیں، چاول ہیں؟ بارے مرچی تی بارے تگے نا ٹیسٹ کنا۔ گپ چو اے وڑا ہیں کہ ٹیم تقریباً 4 بج بوگا ہیں، 2 بجے ہمیں ورگ پر کتا ما۔ ورگ تنگ تیار نہیں، پسی گوشت نا۔ ارشیں پرانی ات میں پرانی، آ شکیل حالاں بدے بارے۔ تیار ہیں ماشاءاللہ۔ تیار ہیں، پرانی اور انداز شمار پیش دارم ورگ ٹیم دا۔ اے تیار ہیں گونڈل؟ ہاں؟ کجا بوتگے تو؟ پکچ کجا آورتگاں؟ ہاں؟ ہنگو؟ ہنگو شمئے ہلک استے؟ نہ۔ ہاں۔ اچھا۔ باگے۔ گرما ہمیشہ مارا جو ما انچو شما گندے چو ہوشک ہوشک بوتا۔ ورگ ما وا ہمیشہ برابر بوتا، ٹیم 5 بجے۔ سنگت پارٹی گندگا انگو دست شوتگا وغیرہ بوتگا آپی ورگا۔ نو ما رواں لاسٹ ٹائم ادھر راہا آپی ہستے اور بوتا آپ باز جگہ ہستے، بلے ادھر یک وشیں آپی جانے شودگے۔ ما ہمود رواں جانے شوداں پدا چماک پا چک کنی بس گون بیگون۔ سیکل تقریباً پیر چک کنی۔ ما گوں میں یہاں پر لگت دیاں گوزن لازم ہے جانی و شودا۔ یہ جاگہ کہ ہستے شرا جیئندی گورم گوشاں۔ ترا نود معلوم ہے جاگہ چیا جیئندی گورم گوشاں؟ جیئند نام نہیں؟ بارے من یلا کنفرم نہ ہو، یکی کو۔ بس جاگہ جیئندی گورم گوشاں، منا معلوم ہے۔ نزدیکی ہاں۔ ہمودا جان شوداں شمار پیش داراں۔ ہاں لیلا، چونے آپ؟ سردیں گرمیں؟ وش۔ آنود، چونے آپ؟ ہاں، جولے۔ جولے تو نہ بکے تگے۔ بچک پارٹی بھی ٹھیک ٹھاک انجوائے۔ ہاں۔ آ، وہاب یعنی میں شتا۔ آنود۔ کاو دا یار نہیں۔ مامڑے، مامڑے، مامڑے۔ ما جان ششت دا بھئی، ہمیشہ پارٹی نشتہ، پدا شما چاول مارا گونے بریانی وراں۔ واقعی جان شدگا بعد مردم سک گوشت نگی، تقریباً 40 منٹ ما یاپیت کو گوازینتا جان شدگا۔ ہاں، واہ، ورنے چاولی پدا روچ بھی کپگا ہیں۔ مرچی پکنک ترا چون لگے علیدا؟ من باز وش لگے پکنک، ما باز پکنک جتا انگے بلے پکنک مٹ نبی۔ باز وشیں پکنک یا۔ پکنک ترا چون لگے سمیع اللہ؟ سک وش ہے۔ او دگہ جان من ٹیٹ ششت، ایشیں فاسٹ ششت۔ وتار ششت، واڑا واڑا ششت۔ چون پکنک؟ پکنک مرچی سک مزہ۔ آخری پکنک قسم۔ ہاں سیکل۔ وش نیا پکنک؟ پکنک زبردست ہے۔ گر تو شین نا۔ پکنک چون نود؟ پکنک ٹیٹ ہے با۔ مرچی چوکہ شما دیما سنگتانی گوما پکنک ءَ شتاں، یک یونیکیں وشیں ایکسپیرینس بو پکنک ءَ بعد ادا آگو جانے شودک سنگتانی گوما۔ درائیناں پکنک وش مو، باز انجوائے کو، فن کو۔ امید ہے کہ اے ولاگ شمارا دوست بو۔ اگر دوست بو چینل سبسکرائب بکنے اور ویڈیو لائک بکنے۔ ملنے دگہ نوکیں ولاگے گوما۔ تب تک کے لیے اللہ میارے۔